پیو دا دامن نپ کے آہدے، بابا ݙیکھ، میݙا ݙاݙا رعایا نال کیویں سوہݨا ودا لڳدا ہے۔ سجاد دی رت ودھ ڳئی ہے۔ باقر آہدے، بابا، میݙے ݙاݙے کوں ایں حالت اچ ݙیکھ کے تہاݙی رت کیوں ودھی؟ جھک کے ٻچڑے دی پیشانی چم کے فرمیندن، میݙا لال، جیڑھے وسدے ہوون، انہاں نال رعایا ایویں ٹردی ہے۔ میݙی رت تاں ودھی ہے، میکوں ہک منظر یاد آ ڳئے۔ باقر آہدے، بابا، کیڑھا منظر؟ سجاد ٻچڑے دا چوٹا چم کے آہدے، میݙا لال، توں موقع دا گواہ ہیں، توں نال ہاویں۔ او ویلا میکوں کݙاں بھلدا ہے، جݙاں ہتھکڑیاں آلے ہتھاں تے قیدݨ بھیݨ کوں چئی ودا ہے۔ او لوگ ہسدے ہن، مذاقاں کریندے ہن۔ جناب سجاد دے نال آ کے محمد حنفیہ گھوڑا روکا ہے۔ آخری لفظ۔ پہلا پہلا سوال چاچے کیتا ہے، ضعیف راہگیر۔ چاچے آکھے، ٻڈھڑا مسافر آ۔ سجاد آہدے، جیو میݙا جوان چاچا۔ پہلے عرض کیتی ہے، محمد حنفیہ عباس وانگ جلالیاں آلا ہے، جوشیلا ہے، بہادر ہے۔ جیڑھے ویلے سجاد چاچا سݙائے، جھنک دے لہجے چ آہدے، آپ کوں ݙیکھ، میکوں وی ݙیکھ۔ میں 34 سالاں دا کھڑیال جوان ہاں، توں 90 سال دا ٻڈھڑا ہیں، توں ݙاڑھی تے مہندی لینا ہیں۔ سجاد آہدے، چاچا، اے مہندی نہیں، اے میݙے غیرت دے دریا دا پاݨی ہے۔ آہدے، جھنک نہ ݙے، میں تیݙا مہمان ہاں۔ آہدے، میکوں ݙس، چاچا کیوں سݙیندیں؟ تیݙے وانگ ٻڈھڑا میݙا کوئی بھرا ہی نہیں۔ آہدے، میݙے بھرا دا وݙا وݙا پتر سجاد حیاتی ہووے، 24 سالاں دا کھڑیال جوان۔ جتنے جوان حلقے دے ماتمی ٻیٹھے ہو، مکاݨ دی دعوت ݙینداں۔ محمد حنفیہ آہدے حیاتی ہووے، سجاد ٻئے پاسے منہ کر کے آہدے، دعا منگ، شالا سجاد مر ونڄی۔ آہدے، میݙے بھرا دا سوہݨا پتر ہم شکل پیغمبر علی اکبر 18 سالاں دا کھڑیال جوان ہئی۔ اللہ بھانویں ݙاڑھی لائے پئی ہوسیس، توں میݙے کیڑھے بھرا دا پتر ہیں؟ سجاد آہدے، اکھاں دی رت صفا کرینداں، متاں اکھاں توں سنڄاݨ ویندا ہوویں۔ ہݨ میݙے امام نے اپݨی پھٹی ہوئی عبا دے نال اکھاں توں رت صفا کیتی ہے۔ آہدے، میݙو ݙیکھ۔ حنفیہ دا جگر کنبا ہے، گھوڑے توں دھرک مارس۔ آہدے، جلدی ݙسا، میݙا ہاں ویندا لہندا ہے، توں کون ہیں؟ سجاد آہدے، میکوں سنڄاݨ، او میں تیݙا بھتریجا سجاد ہاں۔ آہدے، جوانی گھن کر آیا ہیں۔ آہدے، چاچا شکر ہے نال ناویں، وطن تے ٹک پئے۔ اڄ میݙی جوانی ودا پچھدا ہیں۔ آہدے، چاچا شکر ہے نال ناویں۔ او ویلا قیامت توں گھٹ ناہی، او ویلا ݙیکھیا جݙاں 5 لکھ بدمعاش دے سامݨے اساں ہاشمیاں دی غیرت ہتھ جوڑ کے بھرا دے قاتلاں دا منتاں کر کے آہدی ہئی، یا چادر ݙیو،